جان گیا سچ بولتے جاؤ گے اللہ دی بارگاہ دے اندر کھڑے بندے بنتے جاؤ گے محبوب آپ یہ نیکیاں کی کرن گیا نبی پاک فرماندے نے ول بیرو یہدی الی الجنہ تے جڑیاں نیکیاں نے یہ بندے نو جنت دے اندر لے جان گیا نیکیاں جنتی بنا دین گیا آپ فرماندے نے و ما یزال الرجل یصدق و یتحرى صدقا جڑا بندہ سدو سچ بولتا رہتا ہے سچ دی لگن چ لگا رہتا ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے اے اللہ دے نزدیک صدیق لکھ دیتا جاندا ہے تے کل قیامت دا دن ہوئے گا اے صدیق بندے جڑے نے سچ بولن والے جڑے نے انہاں نو اللہ اپنے نبیاں دا ساتھ عطا فرمائے گا جڑا اچھے سچ بولے گا مرن تو بعد نبیاں دا ساتھ لوے گا اللہ کو اکبر اللہ اس حدیث دا اگلا حصہ آمنا دلال فرماندے نے اے خبردار جھوٹ کولو بچ جایا جے جھوٹ دے نیڑے نہ جایا جے محبوب آپ جھوٹ کی کرے گا کنا کو نقصان دے گا آپ فرماندے نے وان الکذب یہدی الی الفجور اے جڑا جھوٹے اے توانوں گناواں والے لے جائے گا گناواں دی دلدل دے اندر دھکیل دے گا تسی ایک جھوٹ بولو گے اینو سرے لان نہیں کنے جھوٹ بولنے پین گے آ ویکھ لے ایک نبی اے ان دے پتر نے انہاں دا باپ وی نبی اے دادا وی نبی اے پردادا وی نبی اے اللہ کو اکبر اللہ باپ یعقوب علیہ السلام نے دادا اسحاق علیہ السلام پر دادا حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اللہ اینا باپ دینا ایک جھوٹ بولیا اینو سرے لان لی 36 سال تک اے جھوٹ بول دے رہا 36 سال بیت گئے انج کر کے یعقوب علیہ السلام اے اپنے پوتریاں پڑ پوتیاں چ بیٹھے نے تے کی کہندے نے انی لاجدوری ہا یوسف اے پترو جے تسی اے نہ کہو اے بابا ہلے پیا ہے تے مینو اج یوسف دی خوشبو آندی پی ہے اللہ کو اکبر اللہ اے پتر وی بیٹھے نے پڑ پوتے وی بیٹھے نے کہندے نے بابا تینوں کیا ہے یوسف نو بگیاڑ کھا گیا ہے اج یوسف کتھے اوندیاں تے ہڈیاں رول گیاں ہون گیاں ہوندا تے نامو نشان ختم ہو جائے ہو گیا ہوئے گا اللہ کو اکبر اللہ اے نبی دے بیٹے نے ایک جھوٹ بولیا اللہ کو اکبر اللہ اینو سرے لان لی آج 36 سال ہو گئے نے پھر بھی انہاں دا جھوٹ جھوٹ ہی رہا ہے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے الکذب یہدی الی الفجور اے جڑا جھوٹ ہے اے بندے نو گناواں والے لے جاندا ہے والفجور یہدی الی النار تے جڑے گناہ نے اے بندے نو جہنم دے اندر لے جان گے جہنمی بنا دین گے او جے نمازاں پڑھ کے جھوٹ بولے گا اے نمازاں کم نہیں دین گیاں حجاں کر کے جھوٹ بولے گا اے وبال بن جائے گا مصیبت بن جائے گی آ سن ذرا جندا کلمہ پڑھے جندا نام محمد صلی اللہ علیہ وسلم بابا جی فرماندے نے اے نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں اے ہونٹ جپی محبت دی پان گوڑی جدا ہونا نہ چان پیار وچوں محمد عمران نبی دائی نام سچام اے اسا پرکھے آئی کل جہان وچوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے وما یزال الرجل یکذب و یتحرى جڑا بندہ سدو جھوٹ بولتا رہتا ہے جھوٹ دی لگن چ لگا رہتا ہے جھوٹ کٹھے کرتا رہتا ہے جھوٹ پلندا رہتا ہے کاروبار کرتا ہے تے جھوٹ بول کے اے دکان تے بیٹھا تے جھوٹ بولی جاتا ہے آڑ تے بیٹھا تے جھوٹ بولی جاتا ہے اللہ کو اکبر اللہ نوکری تے جھوٹ بول رہا ہے جھوٹ تو بنا اندا
ਖਾਤਾ ਹੀ ਨਹੀਂ ਚੱਲਦਾ, ਰੋਜ਼ਗਾਰ ਹੀ ਨਹੀਂ ਚੱਲਦਾ। ਅੱਜ ਵੀ ਕਈ ਬੰਦੇ ਇੱਕ ਅੰਤੇ ਮਜਬੂਰ ਹੋ ਗਏ ਨੇ, ਮੌਲਵੀ ਜੀ ਝੂਠ ਨਾ ਬੋਲੀਏ, ਦੁਕਾਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਚੱਲਦੀ, ਕੰਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਚੱਲਦਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਸੁਣੋ ਦਰਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਦੋਂ ਝੂਠ ਬੋਲਦਾ ਰਹਿੰਦਾ, ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ ਇਹਨੂੰ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ ਇਹਦਾ ਜ਼ਮੀਰ ਇਹਨੂੰ ਮਲਾਮਤ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ ਇਹਦਾ ਈਮਾਨ ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਝੰਜੋੜਦਾ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੱਤਾ ਯੁਕਤਾ ਬਿੰਦ ਅੱਲਾਹ ਕਜ਼ਾਬਨ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਝੂਠਾ ਲਿਖ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਮੋਹਰਾਂ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਦਿਲਾਂ 'ਤੇ ਤਾਲੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਝੂਠਾ ਬਣ ਜਾਏ, ਝੂਠਾ ਲਿਖ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਫਿਰ ਕੀ ਹੁੰਦਾ? ਆ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਲਾਨਤ ਅੱਲਾਹ ਅਲਲ ਕਾਜ਼ਬੀਨ, ਝੂਠਿਆਂ 'ਤੇ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਝੂਠੇ ਲਾਨਤੀ ਨੇ, ਝੂਠਿਆਂ 'ਤੇ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸੀ, ਜਿਹਦੇ 'ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਰੱਬ ਦੀ ਲਾਨਤ ਹੋ ਜਾਏ, ਇਹ ਤੌਬਾ ਨਾ ਕਰੇ, ਫਿਰ ਲਾਨਤ ਇਹਦੇ ਤੱਕ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਬਲਕਿ ਇਹਦੀਆਂ ਸੱਤਾਂ ਪੁਸ਼ਤਾਂ ਤੱਕ ਲਾਨਤ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਆ ਵੇਖੋ ਮਸਜਿਦ ਨਬੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਉਣੇ, ਸਿਹਾਬਾ ਦਾ ਜਮਗੱਠਾ, ਇਰਦ ਗਿਰਦ ਸਿਹਾਬਾ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਸਿਹਾਬਾ ਦਾ ਜਮਗੱਠਾ ਹੈ, ਇਰਦ ਗਿਰਦ ਸਿਹਾਬਾ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ। ਇੱਕ ਆਇਆ ਆਉਣ ਵਾਲਾ, ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਸੋਹਣਿਆ ਨਬੀਆ ਇਹ ਤੇ ਦੱਸੋ ਨਾ, ਆਇਆ ਕੂਨ ਉਲ ਮੋਮਿਨ ਬਹੀਲਨ, ਮੋਮਨ ਜਿਹੜਾ ਇਹ ਬਹੀਲ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਨਾਮ, ਹਾਂ ਮੋਮਨ ਬਹੀਲ ਹੋ ਸਕਦਾ। ਆਇਆ ਕੂਨ ਉਲ ਮੋਮਿਨ ਜਬਾਨਨ, ਮਹਿਬੂਬਾ ਕਿਆ ਮੋਮਨ ਬੁਰਦਲ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਨਾਮ, ਹਾਂ ਹਾਂ ਮੋਮਨ ਬੁੱਦਲ ਵੀ ਹੋ ਸਕਦਾ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਮਹਿਬੂਬਾ, ਆਇਆ ਕੂਨ ਉਲ ਮੋਮਿਨ ਕਜ਼ਾਬਨ, ਕਿਆ ਮੋਮਨ ਝੂਠਾ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਅੱਲਾਹ, ਮੋਮਨ ਕਦੀ ਝੂਠਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਮਹਿਬੂਬਾ ਫਿਰ ਝੂਠਾ ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਇਤੁਲ ਮੁਨਾਫਿਕ ਸਲਾਤ, ਮੁਨਾਫਿਕ ਬੰਦੇ ਦੀਆਂ ਤਿੰਨ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨੇ। ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਅਲਾਮਤਾਂ ਨੇ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਪਹਿਲੀ ਅਲਾਮਤ ਆਪ ਇਜ਼ਾ ਹੱਦਾ ਤੱਕਾ ਦਾ ਬਾਪ, ਇਹ ਜਦੋਂ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਝੂਠ ਬੋਲਦਾ ਹੈ। ਆ ਜਿਵੇਂ ਆ ਦੁਨੀਆਂ ਦਾ ਵਤੀਰਾ ਬਣ ਚੁੱਕੇ, ਗੱਲ ਗੱਲ ਨਾਲ ਲੋਕਾਂ ਝੂਠ ਬੋਲ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸੱਚ ਬੋਲਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਔਰ ਨਬੀ ਵੀ ਸੱਚਾ, ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਵੀ ਸੱਚੇ। ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਿੰਨੀ ਨਫ਼ਰਤ ਝੂਠ ਕੋਲੋਂ ਕਰਦੇ ਸੀ, ਕਿਸੇ ਹੋਰ ਚੀਜ਼ ਕੋਲੋਂ ਕਰਦੇ ਨਹੀਂ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸੱਚ ਬੋਲਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ।